kanak zolan arjilata war zaman ke istihai kira zaman anta aragan masla şey ke açun azor bulucu şagaya ke mulla kirda zari machar yak ki usi tehrik मतलब तहरीक के इस्तेमाल वक्त मार्च को तरह कि हम बलाएं मूवमेंट्स के बनते हैं आज़ादी की बुनियाद बनते हैं हमारा आजी लोग में हमारी बुनियाद बनते नाली नौकरी कैसे वोट इलेक्शन सड़क रोड एक वनडे कैसे जेड़ा भले मास्तरी मसला ही नहीं मास्तरी मसला है कि तई आवदा निंदोके के मर्दों क्या या मजदर कैसे दरपार होता मर्दों आइए जरा वक्त रखी तरह आइए जरे होती वक्त दिफा होता ये जरे सरा कैसे पुर्तगेज हमत का ब्रिटिश हमत का और इससे उर्माड़ा तो ना मेरी ये ड्राइंग कैसे हमा तसलसल है कि पुर्तगेज आ रहा हमा पॉलिसी होंगी का मच्छी अमा पॉलिसी ने तहत तई कैसे दरारा ताराज कने गोलान ते दरे सरा एक पदा एक हंचे पुर्तगेज यात्रा एक से आए पुर्तगेज तो अंग्रेज आये उसका कि मोटी से आए अंग्रेज यल्दा तो मोटी से आए पुर्तगेज कैसे पंजाब शक्ल मौजूद है मच्छी मसला अगर तो पॉलिटिकली कैसे चीज़ें चाह रहे सिर्फ वादर मसला नहीं मसला है कि तो राजनपुरा चरंगा चारंगा आई सरती पॉलिटिकली कैसे चमशंग थी हो राजनपुरे सरा डेरा गाजी खान सरा आवदा के हमा तहरीक के भी सराय की इस्तेमाल सर तई कैसे चमशंग थी आवतई सर जमीन सर प्लान कनगन आवतई सर डगार सर प्लान कनगन दोहमी पदा कैसे सेंदे गुमती या कॉम्प्लेक्स एदा सीधा भी कॉम्प्लेक्टेशन तो कराची मामला चरंग गिशु की वार्ता मतलब हमार के सही थी अगर पार्टी का तक हमारी डिमांड कने या के तो आई गुम कॉम्प्रोमाइज नहीं मन रहा सहमी पदा मसला के एक बेटा विशाल आउद पख्तूनिस्तान आउद कैसे अफगानिस्तान और तई एक प्रोविंस से ऑलरेडी अफगानिस्तान था मौजूद है आया अफगान गुम छे डील का तई कैसे लीडरशिप आई सरा चरंगा कैसे कॉम्प्रोमाइज का एक पे मुशक हम कैसे सकें गलत थे एक मस्तकबमा एक हेल्प के रोगी भी के लीडरशिप इसी तक चमशांग देगा नहीं आया लीडरशिप के कार चाहिए बेस्ट वर्कर मंग क्या ये सर चमशांग दें तो बेस्ट वर्कर ये सर चमशांग दे आया मेरे लीडर का खरगोश को भी क्या ये रेच मालूम नहीं मतलब दुनिया ऐसा अन्य भी कहता है दुनिया अलग है लेकिन अन्य कैसे कहता है ता कैसे ये जंगी एक शोरशी कैसे बनावता तो मना बोश बलूचे पावराचे कैसे पावर जा रहे या बलूचा कैसे ही रंगावती जंगारा कैसे धीमा पड़ता तई केरो कशे क्या मूवमेंट के जन्म दौड़ता मूवमेंट तक कैसे तई गुम आमरादारी करने की कोशिश करता या मूवमेंट तक कितना ज़्यादा के तो ही रंगा चीप होता मूवमेंट तक कैसे ही रंगा में टारगेट आदा जब होता इन्ना बिल्कुल ना होता मतलब पख्तून करा कैसे दोस्त से आई करा पावर हम होता आई करा असला से आइए मार्दम हम कैसे जल्दी मसल्ला बोगा देर ना करना भले मर्ची रियासत देमा पख्तूनिस्तान गुशे या पख्तूनख्वा गुशे या हमारे के अफगान गुशन ला रहा बर या अफगान हमें यक्की अफगान तो गुशे भले आए ये बड़ी हिम्मत है ये कैसे पंजाबी दी मना को था भले माता बलूच जोतकारा बलूच पॉलिटिकल वर्करा बलूच पॉलिटिकल लीडर दोस्ता मन सरपंच में यकसम की ऐसी कुर्बानी दाता
माता वती केस्ते अमा लाड़ू की बच क्या आया उती कोंटानी तहार दिन तक आया केस्ते पर लाड़ू की लीलो दातगा भले तेरी के दीमा केस्ते नजर पुटगा अमा वाराना की उती दात को चम्मे चारागा दिल नगुतगा भले ये तेरी के अमा जज्बा व कुर्बानी अवाला वाराना केस्ते उती दात व्यासत है केस्ते अमा चम्मा की लुफ्तक में ब्रातन दान दे मलकी भले व्यासती गुट्टानी चीरा केस्ते लगतमार लुफ्तगा जो मर्दुमे केस्ते आर्त तर्कना तो हमें रंगा केस्ते ब्रातानी बदन हमें वड़ा लुफ्तगा भले वारन केस्ते तेरी कंदे माई कुर्बानियम दाता और पेदान केस्ते वती अमा के कोपल बांधा तुलता ऊपर हम कैसे कुर्बान होता वती पीरी कैसे कबूल होता भले सब जान न होता तो एवनी तहरीका नीता तहरीक कैसे रुदुम दूरा तहरीक शऊरी बुनियादा रुदुम दूरा तहरीक कैसे लफ्ज़ भी हवाला के बनते तहरीक खाना ना करे भी ना बुने भी मर्ची कैसे बलूच तहरीक कैसे दुनिया का मौजूद है मरूची बलूच तहरीक का कैसे तो चाहे दुनिया कैसे रो अमेरिका गुमा डील का अमेरिका गुमा निंदी बलूच तहरीक के चौके मुनज़्ज़म भी मजबूत भी वड़ा जमात इस्लामिया कैसे लीडर शेप एजेंट कैसे दके अमेरिका वड़े मुल्क गुमा कैसे एग्रीमेंट ये चीज़ें कैसे कनेक्ट होता वशे के मोलो मुराद है तो दा बागी चीज़ कैसे फर्दर भी आवदे मर्दों सिर्फ एक उठने को आते रहे मतलब नई मसला डिमांड वो जमात इस्लामी अचरंगा कैसे आवार बुतना कना एक आत्रा आवार बुतना कना यकी वैसे के अमा तंजीम विषय अमा पार्टी विषय ये कैसे 10 एक मजलूम है वो मसारिया कैसे होना हिंदी दे बुतना ओ मन वो आइए गुमा चिरंगा निंदा आइए गुमा कैसे इचरंगे जमात इस्लामिया गुम बरूच इचरंगे निंदगी नबी दोम्मिगा विषय के आउदे निंदो की मर्दों आया हाँ जमात इस्लामी कार्य सरदराएगा एन्ना ये वास्ता एन्ना डिग्री कम्युनिटी आरा को जमात इस्लामी चिकारे मर्ची के बरूच मोल्ला वादरा आउदा बेगराना बच्चा गेरा भी आउदा कामरेड कईयुमे कैसे मपिकरी संगठनी लोग बच्चा गेरा कहाँ है आउदा कैसे बीएनएम विषय या कैसे बीएसओ आजाद है अमा फिक्री संगत वित्तगा लाला हमीद शक्ला बीबी या कैसे अमर दाद है शहीद वाड़ी है अमा लोगानी मर्दों 5-10 जनक बोलना ये वास्ता 10 जनक बोलना कि आउदा व्यापसारा ने नेशनलिस्ट हुआ से चोके आउदे मखलूकात है आउदे मखलूकात विचार के तो बांधा ही पोटा जोड़ करे तो मल्टीनेशनल कंपनियां ना कुजा किसी तोरबता बनाएंगे तोरबता बनाने को मल्टीनेशनल कंपनी ने छह जरूरत कैसे तक वादरे तावा जहाँ इन्वेस्ट करना मतलब ये लॉजिक है कॉमन सेंस है ठीक है ना गारे ये आबादी आ रहा कैसे चिरंगा से मूव करने के जोधा का आई वक्त कैसे आउदे मखलूकात से हम देर कैसे तवा करने भी के ये वास्ता भी आउदे डॉलर ये नहीं कि वक्त पैदा का अंचु ज़्यादा को स्टेटमेंट में जिस तक ये चोरी चुपके 1-2 आ जाते ये चोरी चुपके में होता इप्री प्लान एक प्लान उत्तर ब्रांचेस के आउदे मखलूकात से ज़राए माश चाहिए ज़राए माश कैसे यकी माई गिरी बुढ़ा आइए कैसे हमें अदूदा के तो बंद है आइए ज़राए माशा के तो बंद है आइए लोग कैसे चूल्हा कैसे बंद हुई तो मतलब इधर तहरीकन तो का बातचीत मिलता कैसे चूल्हा जलाओ तहरीक क्यों बात है तो सब नगना तुम्हारा कैसे रे याद का नगन 2006 ये मामला कैसे अमीर अंगा बितगा वक्त में होते लाख कई कैसे मसला बितगा मर्ची को व्यासता को वे टॉयलेट माफिया को मास्ते ये ब्रांच चीज में पेश को तना मतलब आउदे मखलूका तरह एक विषय होता कि उन्मारे मर्दों पश्चिम ने कैसे त्याग का शिकार न कम
و بسیه مردم کسی نرو گوادر دریاوا شکار نکن گوادر دریای مردم نیتی بسری دریا شکار نکن ای واسطہ کہ ریاستہ ای روٹتا کہ تیو یکی دو بیگما کمیونیکیشن ہے ہم خلاص بھی اما یکجہتی کے شمی درمیانہ کے پیدا بھی آن کیسے بالکل کیسے ہمیں بڑا پشت پوش شکار بھی کہ یکی دومیر علاقہ ہی رنگا چیزانا بھی تئی تعلق چپلان علاقہ ہے جو کہ باقی بیلٹ کیسے ٹرائبل بیلٹ ہوتا ہے مکران مردم کیسے ٹرائبل بیلٹ مردم میں نہیں اور ٹرائبل مردم آئیے نزد کی نیس میں آئیے کیسے علاقہی تعصبانی طرح باہر و باہر ہوتا انو کیسے ملٹی نیشنل کمپنیاں بھی آ رہے واسطہ ریاست سارا یہ ضرورت ہے کہ ادے ہما نندو مطلب دوئیں زر یا پدی زر کچھ ہے گوادرہ دو ذرا ہے کہ دیمی زر کچھ ہے چوناو کہ ہما دیمی زر مردم پدی زر مردم ہر وقت صحبہ بات کے آئی لانچ یقدار کیسے پدی زرہ دیمی زر مردمانی لانچ یقدار ہر وقت کیسے دیمی زرہ ای صحبہ در کے چرانچ دریارو دومی نیمارو بلے تہا کے اسے گوادر رائے جنہ میں یکی گوادر کیسے راہ میں یکی پتا میں بوٹے کے رائے ای ہمیں شہر آبادی تہا ہوتی وہ آبادی لگت نام گاڑی تیر کیسے گودان بھی ہو دک کے علاقہ بلے روٹ گوادر یکی گوادر جیس کیسے بنتا یو شیب تھا گوادر جن کے قدرتی یو شیب تہا ہے تو گوادر تہا ریاست ای روٹی ملٹی نیشنل کمپنی نے چرنگا کاری ای مکلو کا تارا کیسے یو آرا بالکل کیسے کنورٹ کرنے جوٹی اداشی علاقہ سے بالکل بدل کرنے جوٹی کہ آم بائے دینی آئی ریاست پلانے آم بالکل یہ علاقہ ہم بابا او آئینی دریا کیسے دا چھو تنگ بھی کہ آئینی دریا معاش دا کیسے آنا مرتی آنچے دا چھے موو بکنا آئیے دریا آئیے الٹرنیٹ آئیے کیسے نیمل بدل یا الٹرنیٹ کچھ ہے ریاستہ یہ جو پتا کہ ٹالر اچھی کے ٹالر اسنا یہ ٹالرنٹ تہا یک نیٹ ہے نیٹ تہا میں نیٹ جن دے آن دنیا تہا یک کیسے مائیانی ایک نسل کشی کچھ ہے آئیے ما سراغ کی آئیے بلوچی گجا کچھا آن سراغ کے جن ہمیں کسیں کہ گوندے یک مائیے چاہے ایک در کیسے آئیے را کیسے ما روپیت تو گوں وطابا اما گوندے مائیانی کیسے ڈیمانڈ دنیا تہا جیسا خوش کنگوان بنگلہ دیش ہے کیسے مخلوقات آئیے را زیادہ ہوا انڈیا دومی سے بھی جاتا میں ولکا بناویستا کیسے بلوچ ظالمے چکے یا توچی مائی کی پیدا بھی آئی بہت تنی تا اشیاء چیشن کہ بلوچ ایرنگا ظالمے ہم نے تو گوشے کے مول مراد ہے کہ بنگلہ دیش ہے اور ایک باقی کیسے ایک ٹالر کی پیدا ہے اکائی ہے ایک ٹالر تو کا نوگ گپا ہوئی دا دوستان سے مستر زیادہ ٹالر وجہ اکثر مہنگلے ٹالر کیسے 1948 آچے سوری 1998 آچے وغیر آلہ اکثر کیسے باقاعدہ وتی جلد ہے کیسے ٹالر بھی تلوں اور دومی کیسے مرچی باندھا ظاہر ہے کیسے بیزنجو صاحب اتنا سارے ٹرک مافیا لینڈ مافیا بارن جگہ چھ مافیا کیسے پیدا کی تو کچھ کے مطلب پیش ہے کہ یہ رنگیں کیسے مافیا کی پیدا ہوتا یہ مافیا کیسے ادا صحیح تیل کاروبار کرا یا چیزیں طرح کی بات ہے آئیے وسی الٹرنیٹ درگیت کا آئیے پاوتا کیسے بھی ٹھولرانا کیسے باہر گفتار کو ریاست روم امرائیہ یکی وشن کے ذاتیں دومی ریاست نیما چھے وہ چائنا کیسے آو کی در اشان کیسے ریاست کجا کرچ کتا ریاست ریپورٹس ای ذرانا تی ڈیولپمنٹ سر کرچ نہ کتا ریاست ای ذرانا مدام کیسے تی کچھ تو کونے سر کرچ کتا ترارا ادا کیسے مائگریٹ کرنے خاطرہ ریاست مختلف میں اربا کیسے استعمال کتا یا کر پہ ریاست ای بتا کہ تو ادا چھے تو تی کے مائگیری کے نبی تو ظاہر ہے ادا تی سورے کاروبار ہونا ہی گوادرہ تو نانشتے کے دیگے کیسے تی سبزی منڈی ہے وہ نہیں تو گوشے جی من گوادرہ تاہا کیسے پالو بروٹ جوٹ کنگا دریا نبی کیسے منی کشتو کشار رہتے ہیں چونکہ کشتو کشاری زمینیں نہیں جو ریاست کیسے ادا طرح بانکا تو ہمیں رنگا کیسے مجبور بہتر ذریعہ معاش نرسی تو چنانچہ موف کنے تو ادا چھے موف کنے تائی زمین لے کیسے مویلی ہوئی آئیارا کیسے ریاست یا سستا دام بیا جا تراچے دوری
و تئی زمینانا ملٹی نیشنل کمپنیانی کرا ڈالرن حساب بار اور ای واسطہ ڈالرن دومی کے اس کے دا گندی یا پروجانی کو دا پیدا بھی جی پلان یا زمین واجہ ہو بلوچا ہوتی باقوتا یہ 100 کروڑ کیسے مل لیتا مہم ہوتی زمین نہ واقع یہ رجحان کیسے مردمانی تہا کہتے رجحان کے کہتے زمین واقعہ کے شروع بھی یہ مخلوقات آبادی اور چھت شاہرہ دور کنک بھی شاہرہ کے تو دور کھنے بڑا تو پڑا کیسے فلسطین اسرائیل والا پڑا میں مثال بھی کہ زمین آمشی تو بہا کتا تو کہ چیزارا بہا کے کتا بڑا صحیح ڈیمانڈ کیسے تو چون ڈیمانڈ کرنے کیسا دین دے تو بڑا آئیارا کیسے لیگلی ریاست کیسے ملٹی نیشنل کمپنیاں نے گوما باقاعدہ ایک ایگریمنٹ سائن تھا آئیارا اسٹیٹ دوری آئیارا ملٹی نیشنل کمپنی کیسے دونا ریاست آیا چھے ٹیکس کلیکٹ تھا اور ریاست ہوتی کوٹارا کیسے رنگ تھا دومیشن کے دا چھے راہ یہ راہ کہا کیسے کیسو کشا ریاست بالکل طرح نیلی ای وقت نیلی کہ یہ راہیں جاگا تو گوادر 0 پوائنٹ سے شروع بکا تاکہ کراچی 0 پوائنٹ ایک ٹوٹل کے زمینہ ادران ایک کیسے زمینہ بھی الاٹمنٹ پاکستان آرمیا گو وطی کیسے ہم ناسوری گوشے یا کیسے وطی پاکٹیں کیسے جوڑ کتگی ہم خطونی والا کیسے گوشے ہمانی گوما کیسے ساز و باز بکا ادران ہی بیلچے زمین ادران کیسے فوجا دو تنگا مستی اورمار ہے تو کوئے سرابرو آودا کسی کوئے کہا شاید پاکستان میں ایٹمی یا کی قوت کچھ ہے شاید نف ایرم بلے آئینی روک کیسے انڈیا نہیں مانا ہے آئینی روک کیسے تئی آباد یہ نہیں بی گڑا آئی آر آئی ایچ رنگا کیسے آسرانا تھا یوتھ کا تیس کا کیسے ہم کیمیے احتیاط کیا اکرم موجود ہیں آئینی استعمال کرنے کا شروع کا بچہ یہ واسطہ کہ تو زمین میں ایگریمنٹ تھا کہ سائنس کرنے گوڑا ریاست دیتا ہے کہ کیسے داخل بھی گوڑا ریاست طرح جانا گا ہوں کیسے جنچے کہ تو گوادر شہر جلدی اندازہ انو مسئلہ گوادر یہ نہیں کہ مولانا ہدایت الرحمان یا کیسے آؤدے جماعت اسلامیہ جو جماعت اسلامیہ تو محسوس کرنا گا ہے کہ جماعت اسلامیہ پر زور پر زبردستی کیسے یہ تحریک کارک کیسے کیپچر کرنے کی کوشش کرنا گا ہے بھلے آؤدے نندوں کے معلوم کیسے وطی ہم گنو کی اکسانی ڈیمانڈ کا واسطہ کرنا گا ہے کہ سرپدیں کہ من آزادی نعرہ ڈائریکٹلی کیسے بجنا ریاست کیسے میں کوشگا دیر نہ کھا اور یہ ہم سرپدیں کہ ریاست منا جنگا ہے منا کوشگا بکا ہمیں عملہ چھے منا ریاست آرنگا مجن اور ریاست کیسے دنیا ہے دیما کیسے ریاست گھٹنا جامبے میں ایک آترا کہ بی ایس او ہے یا بی این ایم ایس کیسے پالیسی نہیں سرا سنگتانی اما کے عمل کے بتا اسپیشلی بی ایس او ہے چیئرمین بشیر دوبارہ زیب کے چیئرمین بتا گڑا کیسے بی ایس او سرا پاکستان آئی ایس آئی بنائے چمشان کی بتا ایک آترا کہ تو ریاست سارا ڈائریکٹلی کیسے بعضی چیزیں نہیں سرا ریاست سرپرست کیسے مداخلات ہیں نو من اے سرپرست کہ جماعت اسلامیہ بشا چونا مطلب جماعت اسلامیہ کے مرچی نشتہ مرچی یا بنتیا کیسے نشتہ اسٹیٹمنٹ دے گا آئی وطی کیسے جنڈا آرگائیں وطی جندن آما دے گا منا ایک پتری تک کلیئر کو بتاؤں آیا وادر ذکری محلہ توکا بلوچ پارے توکا من یک نمائندے گوشی کا جماعت اسلامیہ نمائندے من ایک اپا بڑا کیسے باندھا تسلیم کنے تحریک جماعت اسلامیہ ہے آؤدے مردم جماعت اسلامیہ گنا استاد ہیں ادروائز کیسے آؤدہ دگرانا گیرا بھی آؤدہ بلوچ محلہ گیرا بھی آؤدہ کیسے شہیدانی کیسے سنگتانی لوگ گیرا بھی اما شہیدانی کیسے لوگوں نے چپ و چاگر کیسے گیرا بھی انو گوادر شمائی گپا سرپد ہے کہ گوادر ایچ رنگی کمیونیکیشن ہے کہ دومی گوما کیسے لیستے گوادر امیر رنگا بند کنک بکتا گوادر درمیان چھوڑی سیکریسی درائے گانے ایچ وڑی ٹیلیفون کال پیدا کرنا ایچ وڑی کیسے واٹس ایپ میسج آئے گا نیا ایک آتر آئے گا نیا کہ ریاست نہ لوٹنا میں لیکیج کیسے درد ہے ریاست لوٹنا ہے کہ مائی معاملہ ہارا وہ جماعت اسلامیہ کو مقصد سے بٹھائینا بلے چوکے اے بلوا جماعت اسلامیہ کنٹرولر درد کا ایک اپا جماعت اسلامیہ ہم سر پدیں آگاہ گئے مناسب پاس بلتے ایسی کیسوں میں موجود ہیں نشتن آئی جوابن دے گا واسطہ اگر باندھا اس کی گواری کیسے اپنی کاؤنسل کرنے کے واسطے جماعت اسلامیہ بالکل ادھر ہوگی اگر جماعت اسلامیہ گفتگا گوڑا مولا ہارا چیز عزت کی چرا
عقد و تحریک نام مولا بنا مولا ایک پپا ہم سرپدے جماعت اسلامیہ رسوائی بنگلہ دیش بغیر بلوچستان مطلب جماعت اسلامیہ کہیں سردار عزیز ہیں شامیر ہیں جماعت گوادر صاحب کیسے اما ڈسسکوائڈ مردمان کی مرچی عقد و تحریک میں کشا ہوتا تھا اے مردمان ڈسسکوائڈ مردم بتنا جماعت اسلامیہ مردم بتنا دی مرچی گوشے مول مراد ہیں کہ تو مندہ ہم بزرگ تو تمپا ہم بزرگ تو تربتا بیا تو دامرا نگرو تو بلیتا بیا ارجادی کے گوشے جیسے سکواڈ گوما کیسے بیاستے اگر لفٹ کیے گوما یا آئیے دست وستا بڑا جماعت اسلامی ہے آئی یارا ریاست اگر جماعت اسلامی مردم ہم نے بتا درد مافیا بلے آئی یارا ایسے پارٹی آتا جماعت اسلامی مردم کو تھا آئی یارا کیسے دو تو کم جاتا چار کم لوٹو کی کیسے دی شما کے نبران سے لوٹو ہمیں چار لوٹو ریش داشتا کیسے آئی یارا تحریک کرا لشکر قرآسان نام دے گیتا لشکر ولان پلانا نام دے گیتا چار گن میں دو کیسنگ بیس کلاشن کوپ دے گیتا بروچ نسل خوشیاں لکھنا ہے وشنگ مولو مراد ہے کہ یہ تسلسل کیسے عام لس معلوم کیسے وادرہ یہ لوٹنا ہے کہ من یہ ریاستہ سے چھٹکارا لوٹا من یہ جماعت اسلامی سے چھٹکارا لوٹا ماں ہما مردمان سے کہ منی نام سرا آئیے اوٹو الیکشن سیاست کتا آئیے سے ہم چھٹکارا حاصل کرنے لوٹی مطلب یہ رنگے کیسے ناسیوری چیزانا بلوچ معاشرہ وطی دوسرا ایکسپٹ کرنا گانا ہے ایک آترا ایکسپٹ کرنا گانا ہے بلوچ ہے فلٹریشن ہے ہماری شروع کتا بلوچ یہ نہیں کہ کسی خوشی کے مطلب ملک ناز وارے معاملہ اور آؤ دے کیسے مطلب کا کرا بلوچ لیڈرشپ چرنگا موبلائز کا اور پارٹی را کیسے آؤ چرنگا یا جاگا با اور یہ عمل تاہم کیسے پارٹی نے ایک بلائیں رولے ہستے بلائیں کردے ہستے نو جماعت اسلام یا رہی کوفی کہ منی یا عملارا پارٹی کیسے سابوتاج پارٹیاں آلریڈی کتا آؤ دا کیسے نیشنلسٹ قوت موجود ہیں اور ریاست دیما موجود ہیں اور آؤ دا کسی گوشی کہ جماعت اسلامی مردمی کہتے نعرہ تکبیر کیسے گپ وجن بلے ای عمل جن چنا نار اللہ نعرہ تکبیر اللہ اکبر یہ چنا غلط ہے بلے آؤ دا تا نظر ہم نعرہ جنن بھی آؤ دا ہم کہتے کیسے انکار نہ کا یہ جواب بتا آؤ دا آزادی نعرہ لگی ہم بلوچستان آزادی نعرہ مردم جواب دے گا اس یہ مطلب ہے کہ رائے قوت موجود ہے ہدایت بلائیں گے میں کہ رائے قوتانی درمیانہ جنگ ہے من سرپدمان نیشنلسٹ قوتانی اور اچھی کے شاونسٹ قوت آنی درمیان یک جنگی نو ای جنگارا ہے کیسے کاؤنٹر کا ہے کیسے سیرہ دوری وتی سرا کا آئیے فیصلہ آئیے تعین عوام کا اور آئیے تعین کو مردمانی کہ ہم تعین آن کیسے نیشنلسٹ قوتانی گھمائیں آئینی رجحان کیسے ہما قوتانی گھمائیں کہ آئینی لاش دے گا آئینی ہونی سرزمین سر رکھ گا آیا میں بیئنگ اب جیسا ریاست متعلقہ ابراہیم کیسے کچا آئینی ثابت بکتا اور درست کچا تھا جی منی گپ بات بکتا میں گوشدارا تو آپ دیکھا سنگتی فکر بعد میں ملے گپ جنا میں نے تو سنگتا نیاگا منی گپ پانچ کچے دلاداری بکتا مانا پہلی روٹا بلے منی ہما تجزیہ کیسے ظاہر منو کی ایک پتا منی ہما پرسنل اوپینین ہے اور کسی ہم ہوتی پرسنل اوپینین دارتا بتکا ایرنگا مبی کہ منی من نامی چیزیں سوچا گا اور بتکا دیکھے سنگا سے کرنگا سوچ کا اور دوستان آگے سوچ کنے یاد کرتے بلے من نامی چیزیں نزدیک کا کہ چارا گیا تھا آن چیز ہمیں رنگا ہے میں نے تو سنگتا ہوں جی امیدوار سمیتان بشری دادو تیگا پیر کو انہیں دیکھے اسپیکر عبدالحمید توتی کا پناہیر کا السلام درود دروبات سلطان کا اپنے ہوگا چکا کہ میں لانتی چیز ہستا کہ ماما گپا جنا وقتی طور پر جنا وقتی طور پر ہمشہ کہ ماں بلوستان تو کا ہر ایشوی بیتی ماں ایشوی سر ریاکشن کرا بلے مین ایشو کے ہستا ماں مین ایشو سر گپ نہ جنا وادی کی ایشو بیتی ماں ریاکشن کرا میں ریاکشن ہوا ایشو تک محدود نا وادی کی ایشو علاس بیتی نا میں ریاکشن ہوا علاس بیتی ما سلطان کا پانے میں گچکا کہ سلطان گشگت کے بی وائی سی بلوچ جیتی کمیٹی ہے
پرچہ ایکشن نظوری ما BYC ایک سینٹرل کمیٹی کراچی مرکزی زون ممبر ہوں ما وقت عبداللہ ایز BYC نے مگا چھنا مانی عبداللہ رائے کہ BYC ایک کسانوں کی تنظیم ہے نہ کہ پارلیمان تنظیم ہے نہ کہ سیاسی تنظیم ہے نہ کہ استے پاکستان پارلیمنٹ ایک حصے نہ کہ شے پولیٹیکل پارٹی ہے بند کے تنظیمی کے فلائی اور انسانی جدوجہدانی انسانی حقوقانی بارہ توار چسکوں گا کنٹری اور اسی کے BYC سنگت گوادر تو کا استا مقران تو کا استا کراچی تو کا استا شال تو کا استا ارچ کبھی کے BYC جوت کنگے نا یا کہ یہ میدان تو کئی وادی جوت کنگے ہیں برجم آئی جوت گرک بیوائے یہ چیز ضروری نہیں بلکہ مرچی بھی BYC میٹنگ ہوتا کہ پجام جاگا چوڑا چھ ساگا ہوتی پروٹیسٹ بنتے ہیں پجام وڑا ہستے پریس کانفرنس بنتے ہیں مرچی پریس کانفرنس ہوتا ہے اسلام آباد BYC گپشے کہ ماں مدام دگرے چوشن تے دگر خامی ما چما کہتے ہیں مارا وتی خامی چما نہیں تھے تو دگر خوبیاں بھی موت چما بیارے وہ بلوچی ایک بطلی ہستے کہ بعد دفعہ جنگانی بڑھا کوشا بلے مرد ہمان کے پاسوں لیا اسی کہ ماں مدام دگرائے اما خامیاں نہ دگرے نزوریاں دگرے اما کسان نزوری اما چما کریں کہ BNM چی کا BSO چی کا BNP چی کا جماعت اسلامی چی کا BYC چی کا زید و بکر چی کنتے ای آسمانہ چی اتکیں پارٹی نہیں ای ہمیں پارٹیاں کے شنطو کا مانو تو زید و بکر و شمس و بدر و کلانا و ایدگر و آدگر حوارا نو اسی کے ایشانی کارکن کو وادی ماہاں چے نکتا نظری بکنا بلے وادی کے میں جندے تو کا نظوری ہستے ہیں وہاں بادے کو تی جندے نظوری ایک پھر پتر بکنا کہ میں نظوری چی ہوں وادی کے BNM کال دنتے ہیں یا کہ BSO کال دان یا کہ BNP کال دان یا کہ BYC کال دنتے ہیں بھائی کالان تو کا چنچو مردوں میں پروٹسٹنٹ تو کا وارا با چنچو مردوں توار چست کنا ماں صرف وتی جنتا تک محدود ہے دومی کا پشک سنگت وشک کیش بوت اجام چیزیں تو کیش کرنا گوٹے کیش مردم اما چیزیں کنتے ہیں سنگا سلطان وشے کہ میں کیش بکنا کیش مردم اما چیزیں کنتے کہ تی وتی نہیں اب نیگیں دگریے تو یہ کیش کت کنے بلے وحدی کہ تی وتی جندے چیزیں تی وتی جندے لوگ گئے تی وتی جندے علکے گئے تی جندے قومیت تے گئے تو ہائی چیزیں تو کجام دپا گو شر وشے میں کیش بکنا نے وحدی کہ تو وشے میں یہ چیزیں کاؤنٹ کنا تو کجام دپا گو شے کاؤنٹ کت کنے بلے وادی کی چیز کی تی وتی جندے گئے تی وتی زمین نے تی وتی وسائلہ تی وتی سائل و وسائلہ تی وتی زریں تی وتی زمین نے تو پرچہ دگرہ روشہ ماشے میں کاؤنٹ کرنے کوشش بکنا تو ہارا وتی پہ سمجھنا تو وتی پہ کا واسطے آنا جدو جہد بکا تو وتی چیز بکا استے آئیے سرا وتی استے جہدہ برجم بدا تو وتی بکا کہ استے آئیے سرا توار چیز بکا تو ذرا احسان کرنا ہے آیا یہ زمین تئی نہیں آیا یہ استے سائل و وسائل تئی نیا آیا استے ادھر نشتی مردم تئی نیا آیا یہ تئی استے قومیت نیا تو ذرا احسان کرنا ہے بلوچستان سرا یا کہ آئی سائل و وسائل سرا نا گپشیں کہ ماں وطارا کجام نہ کجام ادا زندگ دار گئے یا کہ وتی نام زندگ دار گئے یا کہ وتی ہمیں جہدہ زندگ دار گئے یا کہ استے ماوتی ہمیں لیکایا زندگ دار گئے یا ہمیں چیزا بخشی کہ ماں ایشانہ کیش کا نگایا موتی نامہ کیش کرنے کی کوشش کا نگایا موتی جہدہ کیش کرنے کی کوشش کا نگایا یا کہ ماں پولیٹیکل پارٹی کی استا ماں پولیٹیکل پارٹی ہے زندگ دار کی کوشش کا نگایا گپشیں ادھا ارکس کے استے آواتی جنتا تک محدود ہے نا آواتی نامہ تک محدود ہے نا آواتی ہم سیاسی پارٹی کے استے ہمارے تک محدود ہے نا ادھا وحدی کے بلوچ گپ بیتے نا ماں یہ چیز مسمجھا کہ یہ BRP ہیں یہ BNM ہیں یہ بلوچ پیپلز کانگریس ہیں یہ بلوچستان پیری مومنٹ ہے نا یہ استے BSO ہیں نا یہ BSO آزاد ہیں یہ BSO پنجار ہیں یہ BSO مینگل ہیں یہ BYC ہیں
یہ زیدیں بکریں پلانیں نا نا بڑا ماں آج ہزارہ بلوچستان ملے کا بلوچ ملے کا ماں وحدی کے ہمیں چیزیں کہ ریاست لوٹ گئے نا ہمیں چیزیں کہ ریاست منع تراستے وہ ٹکو ٹکرا وہ دھڑان تو کا باہر کرنے کی کوشش کرنے گئے نا اور ہمیں چیزیں من تو واسطے وہ شوقی اسرا وہ زیبائی اسرا وہ وحشی اسرا ہمیں چیزیں من تو کرنے کے جو ہے نا کہ ریاست واسطے یہ کار استے آسان بیتے نا من تو یہ کار ہوا وہ شہری اسرا وہ وحشی اسرا یہ کار کا نا پر ریاست واسطے آسان بیتے لکشی کے وحدی معاش ہمارا ಅಮಾವಾದಿ ಮಾಶ್ಮವತಿ ಜೋದ ದೇಮ ಬರ ಅಮಾವಾದಿ ಮಾಶ್ಮವತಿ ತವಾರ ಚೆಸ್ಕೊತಾನ ಮಾಶ್ಮರ ಯಾಕ್ತೆರಿ ಮಾಶ್ಮ ಅವತರ ದೋಸ್ತಾನ ಯಾಕ್ತೆರಿ ಮಾಶ್ಮ ಅವತರ ಬಲೂಚ್ ಬಿ ಸಮझा आचा अख्तर मेंगत भी बिशर मुल्ला हिदायत रहमान भी बिशर या कि मुबारक काजी भी बिशर या कहते हैं जैद बकर भी बिशर माँ के वादी उतर धड़ान तो का बाहर कना बड़ा मतलब रियासत का आसान बड़ा समी बलोचिस्तान बीएन में गए जी बलोचिस्तान बीआरपी है ना पश्चिम बलोचिस्तान ना जैद है कलीम मस्तान जान अस्तान बकर है बलोचिस्तान अस्तान मुल्ला हिदायत रहमान है एस बलोचिस्तान प्लान है तो वादी के माँ शुमारा मीरंगा बेसमझा कि माँ पिलानी मैं शो दोस्ती ने सर लेबल लग गया था और सलाम अलैकुम और अस्ती माँ जो दो माखना अंचु के लात संगत दन्ना निष्ठा होती उसते चेवशन ती होती नेशनलिटी जो होता पे वहाँ अच्छी के बलूचिस्तान निष्ठा होता कैश करके जो होता पे वहाँ अच्छी के अस्ते कमो सैड़ा होता काउंट करके जो होता पे वहाँ और बस हमें ये चीज़ आता कि माशमा जिंदग में वहाँ ताकि एक नस्ली बुगुजी सही जनरेशन में खत्म होता ठीक है सही जनरेशन में खत्म भी बीते ना और अमीर रंगा यक्की दुनिया बर्ची का बेकना यक्की दुनिया सर नुक्ता नजरी बेकना यक्की दुनिया सर तनकीद बेकना यक्की दुनिया सर हुक्कार बेकना या कसाने इशुआनी सर अस्ते माशमा बेलेंदा जेडक बेकना कसाने इशुआनी सर माशमा बेलेंदा अस्ते हुक्का इशु पमस्त ची बचता अन्नु सैरोज सारी अस्ते एदा अबचो के तो का बीवायसी संगठन कोल संगठन प्रोटेस्ट दाता होता दूषी असते संगठन लोगों इसका चापा लगता होता है इसके चापा जता होता बाद संगठन चेस्ट कनक होता तो उसने लाते रोज सारी असते अकदो तेरी के संगत असते जमात इस्लामी बुतगा मर्ची असते अकदो तेरी के अष्टा हफ्ता कारकुन चेस्ट कनक होता नू माशुमा असते हम अकदो तेरी के कारकुनाना बलोच नेशनलिस्ट समझा जिया असते जमात इस्लामी बुतगा मर्ची असते जैद देगा बांदा बकरेगा पूशी प्लानिएगा आते करेगा माशमा तक कुछ तक होता है माशमा जहनियत तक का इदा असर है ना माशमा यक्की दुनिया सर नुक्ता नजरी बेकना तमी ये के साथ तक कला जहनियत असते ना बेते ना बेकर बेते ना मनी के साथ तक कलास भी बीते ना तो माशमा ये रियासत खारा आसान करेगा इदारा निकारा अमा I can जी मुनि तवार पिता के जी बिल्कुल तई तवार पिदा के अब्दुल्ला बलूच तवार पिदा के नहीं जी और दोमी माँ अब्दुल्ला आखिरी का पर मैं सुनता आन मुशका के साबी मुशका है कि अब तो तहरीक मर्दुम नेशनलिस्ट मंती तहरीकारा जमात इस्लामी या नेशनलिस्ट शगा बले आवदा के ग्राउंड के मकुवत के मौजूदा अमा मर्दम के तई आज़ाद के नारा जनगा अमा मर्दम के सिन डॉक्टर नजर के सिन नारा जनगा अमा चौकारन के सिन नारा जनगा तो चीफ जमात इस्लामिया कुजा रंग के सिन कुजा रंदी उठा के अल्लाह नजर के सिन पे फलसफा मन्ना कैसे मना बुशी के सिन जमात इस्लामिया सराज कुजा रोचस्ते जसरात कईगा पुया था कुछ मतलब विषय कि आवते मालूक आवते लस मालूक की जीड़ा विषय के
Manara Riyasat Media Met Kanagai, or Mani cases at Agara Pachigaragai, Manara case in minority that convert Kanagai, majority case in Avda Bogai, Dohmi Riyasat case in एक वतन के राह बन खुदा माँ के वोट तहाई मर्दों सरपदे कैसे आइए 150 केसिंग बोर्ड्स आई इन्वेस्टर कैसे अतका ग्वादरा पीसी उठला मौजूद था वो हमारा कैसे खर्चे कैसे प्रोटेस्टान बाउंड होता दाखनता तो के रोडाना बंद होता चीज़ाना बंद होता तो आगे वास्ते प्राय कैसे सरकार होता रियासता कैसे ना आर्ता के द इन्वेस्ट बेकने ईगो के मर्दवानी अस्ता ماذا टॉलरेंट करने का है ताकि इससे हमारा माफिया टॉलर माफिया तक मौजूद है ये चीज़ें वक्त आनी तहा ये मर्दों में दाचिन मूव करना भले आम महसूस होता है कि मर्दों में दाचिन मूव करना ना करना भले माँ में पीसी उठला चिन मूव करना है बड़ा कैसे मन नाउश है पर कैसे इधर पार्टी कैसे करना है आम मखलूक़ात कैसे मौजूद हैं कौम कैसे आउदा मौजूद हैं यकने में कैसे जमात इस्लामिया मर्दों मोती नारा हर वक्त कैसे कायम मौजूदा और नारे तक कैसे नारा जाना बायशन के ये हमारे तहा नेशनलिस्ट को कौन फायदे ये नारे जन मबूते ये नारे मकसद है कि दुनिया तो बेदार गाय कि जमात इस्लामिया या इस्लामिक एक आइडियोलॉजी मौजूद है बलूचिस्तान जो कि अनेस थे आई के कैसे इक्वलिटी हस्ते मजहबी बंदिश नहीं थे आउदा कैसे जिक्री पर के नमाजी पर के तहा पाक नहीं थे आउदा कैसे हिंदू है मुसलमान तहा पाकी के नहीं थे आउदा क्रिश्चियन है मुसलमान दरमियान हम पाकी नहीं थे आउदा बुद्धिस्ट है मुसलमान दरमियान नहीं थे बड़ा ये नारा है जाना कैसे कमो जो देगे रंगी चीजें ये चीज़ जाहिर बोलते हैं कि दावते आउदा के तो हमें नारा कहते हैं कि डॉक्टर अल्लाह जिंदाबाद बुढ़ा तो ऊंची सरपत है तो यक नहीं में तो ये ना रहा गेंदे कि ना रहे तक तकबीर अल्लाह अकबर इसी मतलब विषय कि दो कुव्वता नहीं दरमियान अमा की कुव्वता आन एरिकारा मखलूकों कैसे मोबिलाइज तो मर्दों ये वास्ते मोबिलाइज करते हैं अब्दुल्ला एक तो हम जाने मन हम जाना जी मोल्लाए कैसे स्टेटमेंट हमेशा कि मैं अगर जमात इस्लामिया में ना होता तो मैं डॉक्टर नजर के साथ बाहर होता आइए के रंग ये तहरीक करा किसे मीडिया तहा किसे गप्परा वो दोमी को शिके मोल मुराद शें के दा संगता कसियत कामचता गान को बताना आइए वती तजजिया यस्ता तजजिया शें के तसे वती दात काम थी राय दात का ये वती राय से दस्तान तो वतियां बदे म वतियां दे ज़रूरी नहीं कि मनी तई किसने तजुर्बा मनी तई किसने तजजिया या कि रुमियो को मैच बेकना बितकन तई एक जुताएं जहने मनी जुताएं जहने और तई सोच मई सोच बितकन जुताएं तो ये रंगा चीज किसने कमो चीज मां भले एक कथन ही नहीं कि दो बदनीयती है मुझे उस तजजिया करने या मन होती तजजिया बदनीयती करना बारिशें के दर कमो चुप बोल तो बारियों को मसंगत बोल के इक्वलिटी को बराबर है bargaining tolerance भी है वो का दस्ते को कौमात है मैं सरदार है कैसे हो सके जो आम होता है किसी जमात इस्लामी मर्दों की पर आईआरएम कैसे मेकर टॉलरेंस बीबी आईआरएम गुजदार बीबी ये नहीं कैसे आईआरएम का पिजामा वन या ये अपन जरूर जवाब है और समाज संगत ने तक मान तक इधर कुल कैसे ये जवाब ना और जमात इस्लामी जारी अर्जा की मिजाज है ये मौजूद है ये स्पेस नहीं था क्या ये कोशिश भी आम बेहते हैं वती स्पेस जाओ तई स्पेस जन तो के जने आइए तहा कोशिश का कि तई हमारे टॉपिक है आइए चेवर्ड कैसे डाइवर्ट करने की कोशिश की आइए चेवर्ड कैसे इस्लामिक कैसे रंगी दा इस्लामिक मेकअप पे जा इस्लामिक सुर्खी जा इस्लामिक बुरका बरादा भले चूंकि नेशनलिस्ट को दर्जा की मौजूदा हम बुरका दुखना हम पन्ना दुखना मेकअप दुखना माँ के मैं शफ़ाफ़ की चीज़ें आगे रख के से ज़ाहिर करना जी मैंने तो आ सकता हूँ जे बाद में मैं द्वार मिजान हमारी पानो के बार
السلام عليكم. Molti cappano passaran jana कि रोगी माँ एक तो चीज़ विषय है कि वहाँ में ग्वादरे लांच मानचन सरा की चीज़ा तुम्हें बलूचिस्तान आई क्रिस्टल ड्रग की पीड़ा नहीं एक हमें दरिया तुआ पीड़ा नहीं आ दरिया को आज चीज़ से बिगनी मगे पाया भले हमें क्रिस्टल की मस्त बलूचिस्तान आशीन ये बहुत हमें दरिया तुआ का एक दिल मोड़ता हमें दरिया कहते जहाज़ नाज़ दरिया गाड़ी दरिया आ रही है दूसरे से मिलाती में अमेरिका कारना तो हम लोग सब करना पश्चिमा نو إداري زي ما وصل أهم شيء بمردماني لاب وتشايلا وزن بلوچستان شوفي ظهر دراشين بدوني يكين में जमात इस्लामी ذکر बात के टीम चुके वक्त हमारे नुमाइंदे ظاهری बड़ी हमारे बूथ बिदार एक गो حق دوا واقعی ملیدات الرحمن الیکشن شروع کی اہلی انٹینشن اس کا کہ اشراف جماعت اسلامی واسطہ استعمال بتائیں فون کا بڑے ظاہر ہے جماعت اسلامی کی ہستی اور حق دو واسطہ ہے یہ کچھ نہ کا اگر آپ خود مردوں آپ جماعت اسلامی کو کہنا کا ہے جگہ خدا کے رحمان پلس جماعت اسلامی کوئی شراباتی جو اعتراض نہ جماعت اسلامی مردوں معاوضہ قبول کرنے کا آدھی پارٹی سے قبول کرنے کا ہے باقی دا هرڅه کې حق دوی نن دوه کوم زیاده نه ګم نه بل یو کوم مردما شوي چیزن سره جذباتي مګر هم چې سپیس بولتاره تو واده درې ود معتاد کی فسادی نفرتی سپیس ذریعے پیدا مبیما اسلامی توشے میک اپ کسانی چیز میک اپ تو کہیں چکا بس رنگ بدل گئی ماش مرا وائٹ واش کرنی ہمارا ٹائم نہ تھوڑا ڈسٹرب کریں ہماری گپا مننا مطلب چیزاتی مطلب سے جمع کہ ظاہر ہے ہمارے علاقہ مردوں نے اپنی قوم مردوں نے اپنی زبان مردوں نے ہاں تو کہ شما ہمارا دور داشتا کہ شما سے مثلا اسپیشل صبح کہتے ہیں شما ٹاپک کا نہیں بدل کرنے کا واسطہ ماں ہمیں دنیا حصہ ہے ماں دنیا ماں کی یہ مردمانہ کی گندگاہ باکولر بلگانا ہمیں چیز شمارا دیمارا ہوگا نہیں ماں کے دانے کی میں منزل یکی نہیں بڑا یا بڑا یکی دنیا پادا ہوتی ہے دوری تو گندگاہ بسے کہ مذہبیش میں دنی بعد ہیں کیونکہ شما بلا برین بلوز سیکولر امندل برین بلوز مذہبیاں انتو کی لطیفہ ہی ہستا گشتی ایک مردی آدھے کی آرتا اولی اللہ جنینہ کی دیتا جنینہ رستا شید گت جنینی آو پتہ ہی ماتا کی چارتا رستا کی نہیں بات بھی جلدی میری نو شما کسی چمبا چارش میں دلیا ادھا سیکولر آم جو پورے ڈسٹرب کرنے گا ہم تو کم مدیرہ بات کرنا بعد میں نسوان ڈسٹرب کرنے گئے گوانڈو دیشن کے کو ہمیں دیں روشی کے موقعدی آدھی کا چار گایا بلے وقت بطارا نظانہ گایا منظانہ گوار آدھی کا چرنگا چار گائیں بلے آدھی کا وقت مردم وقت بچ جائے کر کدی کدی رادھام کرتی جماعت اسلامی ہے آدھی کا رنگ آدھی کی مردم ہر وقت آدھی کا چاری اگر گاڑیاں نہیں رائٹ سائڈ ہے لیفٹ سائڈ ہے کسی گلف کنٹریز عربیہ لکھتا چھوٹا ہر وقت انگلش پرائیں گاڑی میں سرا لکھتا کہ تو آدھی کا چار گائے بلے حقیقت آدھی کی نہیں بلے مسئلہ ہے شئی کہ باہر کے کچھ لگائیں کریش یا کسی چیز کی دریائے تہا پیدا کام بلوچ نیشن ہے آئیر تباہ کنگائیں من سفت پان کہ ہمیں کریش افغانستان یا دیگر جاگان کے جماعت اسلامیہ و ہمیں مطلوب ہوتی باغانی تحاکاں ہمیں شخص و تریاکاں کاری کہتے ہیں مکرانے ہمیں سائل تحا تو منارا بگوش کہ ہمیں مولیانی کو سنگتی یہ ڈرگس مافیا ایک مچی ہمیں مولیانی سنگتی کے ایک پسنی گوادر و چھوڑے
اما سور بندرے اور چھوڑ یک جاتے ہستیں آودا ادا کے کرسٹل کے اتنا ایدرا تنزانیہ شو تگا تو ایک چیز سرپتے گوڑا ایگا پا پرچا میں کچھ ہے کہ مردم کیا کیا شاید تو کہ یک نیشنلسٹ ہوتی نام بغیر وہی ہمیں مردمان تو ہمیں پارٹی کے سی بلوچ کیسے ہیں ہونے تہا بلوچ کیسے ہیں وہ نوجوان نسل تباہ کرنے کے تہا یہ دستمان ہے بڑا بلوچ ہماری طرف چمہ بند پہ کہاں باور ویسا پیداری ہمیں مولانی پاک راج دراجہ مغنا اشانی تو تہا تو سرپدے پاگانی تہا چے مانے آئندہ چکا کلو مانے یہ آرک گاں ہی کاترا کہ کاتی کدی کدی جمع شہر نوشی کے ساکین ہے فلانا فلانا بلیشن کی حقیقتیں گا پامیشن مولیاں بھی اسلام کیسے ہمیں رنگا کتا بلے بدقسمتی شہن کے ماں گا پا نوشگائیں بار بلے آکتو تحریک کیا ماں بوشگائیں تحریک آکانی بنیادہ نہ با تحریک کیسے میں بنک کی اکام تی بنک کی اک چین نیشنلسٹ نوالا کے تو چارے بنیاد یا کیسے تیم کو بنیادی تبدیلی آن کسی کی قومی تحریک کیسے بلوچ آزادی آیا جماعت اسلامی بلوچ یا بلوچستان آزادی مومنٹ کا سپورٹ کھایا نہ تھا تو منا صرف اور صرف ہمیں جواب ہے اگر سپورٹ کھاں آزادیارا گڑا جی کی کسی تحریک تا آوار ہے اگر بلوچ قومی آزادیارا سپورٹ نہ کھاں گڑا یہ بلوک کی اکھاں کو جواب ہے تو ہمیں جواب ہے جماعت اسلامی پاکستان ظاہر پاکستان پارٹی انتقالی پاکستان پارٹیاں عائشہ سپورٹ نہ کام بلے یک عام بلوچیں کارکن سوچ ہیں یا مارچی گپے بھی جانے کہ بلوچی کارکن بلوچستان کا پر نقصان بھی رسی آہیا مرچی دباز آنا اگر کش میں ہمرا بلر لوٹگائیں یا کش میں ہمرا پیداری یا شمار کو مقصد یکی بڑا ہمرا کنے بسم اللہ کنے انٹر اسپیس کی شما یہ چیزیں سرا جاتا کہ ادچی چلگائیں پہ کنگائیں ہمیش طرح کنے کہ دیما تھن رو نظاہر ما سکتی کلیئر الفاظ نہ گپا بلے مطلب مراد منی کنا سمجھتے کہ عامی کارکن جماعت اسلامی ہمیں حد تک مرچی سریں اماوتی پیغام داتا گا کہ اگر اذا واندر چی مسئلہ چیزی بی جماعت اسلامی میں کو چی کام بڑا ہمیں گپا جانا کہ یہ زیمان شمے کاری نو آکی مارا چیزی کی داتا یا مارا یلائی جاتا ماں ہمیں گپو گوشتا کہ اگر واندر شما میں شما دین پدین بھتے بڑا ما شما میرے کیوں کنی ہمارا ایک چیز آزادی کی داتا دنجا ہی مارا ایک گپ سرا کھیچنا سرا ہے منتا نا کہ دیما آنی وچی سوچی کہ داریں پاکستان دوئے پارٹی ان چکا واجکار بونا ایرا تیزاری یہ چیزیں آسانی سے ربوہ گانے لا بلے ایک آمین کارکنی کی مینٹلی پریپیئرڈ ان چیزیں سرا آخران بار بار یہ چیزیں یاد مدل آئینے یا یقین دانی مکن آئینے کہ تو مختلفی چیزیں ہے تو دوجا کو چلما نشما ہمیں مردمانا ایک جائے کنا وہ بیمارا وہ بسے کے بعد نکلا جی عبداللہ تو جیسی کو چکل کے جی بالکل جماعت اسلامیہ اختلافات ہستے سیاسی اختلافات ہستے میں اخلاقی اختلافات بھی ہستے کہ جماعت اسلامی لاتی چیز کے ہستا ہمارا کو میچ نہ کنا واتی کے منی گوہار پریگول ہوشنے کہ کرسٹال افغانستان اچھا حقانی نیٹ ورک کاری تھے حقانی نیٹ ورک کے روش اور دنیا عالی منڈی تو کا ہماری نیٹ ورک ہے اور تمہیں گپشن کے جماعت اسلامی یہ مرچیاں دو مینڈیٹ کے مردمانی گونے جماعت اسلامیہ نہیں جماعت اسلامیہ تو کا مولانا ہدایت الرحمانہ 20 چھے گپا کرنا ہے اسے نو آڑے دا
जमात इस्लामी कारकुन नाही, वसीम सफर जमात इस्लामी कारकुन नाही, असते सादिक फतेह जमात इस्लामी कारकुन नाही, याकूब युसकी जमात इस्लामी कारकुन नाही, या के जगह संगत के अस्तावारा जमात इस्लामी कारकुन नाही, जमात इस्लामी कारकुन के जतो का शाजी गुलाम असते आजम दश्ती या के असते मौलाना हिदायतुर रहमान साहब या सईद फैज साहब 20 साल जमात इस्लामी तो कर परचे 20 साल इंच की मजने मैंडेटे आवामी गोन नबुतरे जिया के जमात इस्लामी जिंद बलूचिस्तान तो का नाकाम है और दोमी जिसने ये मैंडेट के गोने थे मर्ची ये अमा एजेंडा है कि एदा पूरे बलूचिस्तान गप बेगे ये एजेंडा बीएनपी मेंगलम कारमर खुद करते कि मिसिंग पर्सन टू ट्रालर रोड दरियातु का ट्रालर फाक बेबंती और मिसिंग पर्सन दिया ये एजेंडा नेशनल मन अल्फा ने चीज़ा ची कुशा क्या बोली मर्दों मस्ते नाकोसेन वारे लाइना इंचों के मन नाकोसेन वारे ला नजदीक जाना इंचों के मन रहमान नजदीक जाना के मनी के सस्ते आई के साथ चिंचो पास ये मच्छी के गप हो गया दो तहरीके मच्छी हस्ते संगत हस्ते एफआईआर हुआ ना अब तो तहरीक नाम से एफआईआर हुआ जमात इस्लामी से है ना जमात इस्लामी संगत दूसरी हस्ते जी शाजी गिरफ्तार होता के चाचे हमें अके टेम चे मेरा दे होता भले आई अच्छी सा टेम वसीम सफर हस्ते गिरफ्तार करना होता आई नाम से एफआईआर होता मच्छी जमानत तौर पर यार होता तो एक अपस्ता ये चीज़ माँ सारी चीज़ां ने माँ इंचो हम नादान नहीं को बलूचिस्तान मर्दों इंचो हम नादान नहीं बेचा इख्तिलाफात हस्ते ना मनी गुआर से जमात इस्लामी एक्सेप्ट करते बेगंती माना ये चीज माँ ऐसे वती खूनी वती बलूची वती हस्ते माँ मुल्की रस्म रवाज या कि वती खूनी रिलेशन मार अप्रोच वत को तो ना करना ठीक है ना मनी आई हज़ार रस्म रवाज हस्ते दो रबेद हस्ते मनी खूनी रिश्ता हस्ते आई को भले एज सियासी इख्तिलाफात है चीज़ एज सियासी इख्तिलाफात बीत का मास्ते बीएनएम को दारे बीत का मास्ते चेवशन से बीआरपी को सियासी इख्तिलाफात दारे बीत का मा बलूचिस्तान नेशनल फ्री मोमेंटम इख्तिलाफात दारे बीत का मत के मुसल्ला तंजीम को भी सियासी इख्तिलाफात दारे भले ये चीज़ ज़रूरी नहीं कि मास्ते आयर एक्सेप्ट बिकने ये चीज़ मैं उससे ज़रूरी नहीं ये के उसने मर्ची जदोजहद करेंगे ना हिदायतुर रहमान ये जमात इस्लामी जदोजहद नहीं जमात इस्लामी बेसरा भी नाकाम होता अंगता हम नाकाम है मर्ची के कारकुन गिरक होतना आ जमात इस्लामी नया शुमार में जोर है जमात इस्लामी लेवल जनता वेलकम विजन है इसमें वती मदन मती और शुमे हस्ते वती सोचे वती पेकरे ना भले मखलूक जानते ना जमात इस्लामी कारकुन ना कुल मखलूक जानते बलूचिस्तान नश्ती दोस्ते मर्दों तो मुझे कभी मौलाना हिदायतुर रहमान हेलो ये संगत हमें चीजें उसी के मौलाना हिदायतुर रहमान बलूच दोस्त का खत्म होता ये गप गंदगी है ये गप जो की गप you know आचे बगैर ताके बानो करीम आचे ब्याज आता जाके कहे तो जिंदा नस्ते कबूल होता है तो का निंदू के सियासतदाना वो बंदू से माश में गोश्तदारों का माश में कस्तरा
मिन्नतवार ये संगत कामरेड तो पर جماعت اسلامی کست امی کس که سپورت کرند جماعت اسلامی مثلا اسلام تو مجمع مچن دین اسلام یکس کم اسلام سپورت کرند تی اسلام نخل معنی اما نظر مثلا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فد کہ وقت آئی گشتا یہ چیزا ما کنت یہ چیزا کنت شاہی بد مثلا اما کس اسلام صورت قبول کرتا گن بخاطر ای عدل و انصافا زنه بخاطر ای عدل و انصافا نون کہ پاکستان وتا ایک پاکستان تو یک وقت اسلام نام مثلا جو بودا وتا مثلا شاہ انڈیا جو تا کرتا یا مجھ دنیا دے ما اسلام نام سرا جوڑ بوتا لیکن پاکستان ہے کہ مروچ من گندہ گتا ہوں نشما مجھ گندہ گت مجھ دیوان مردونت مجھ چزانت اکل مند مردونت ماشاءاللہ کہ اسلام نام سرا جوڑ بوتا لیکن اسلامی یک چیز راچے سپورٹ نہ کر بغیر میں دانے تبلیغی جماعت تنت کہ اکثر اشانم تغیر تشکیل حکومت کرتاش کہ مثلا گیشتر مجاہدین بیارن گیشتر پا وطن قربانی بیارن تی حساب انزنے اور اسلام کیست انسانیت تنا مثلا جو ہوتا وقت پاکستان اشماسا کہ انسانیت ذرہ ایشی وجود تنا ہے صحیح انسانیت مجمع کجا گوشتا کنن کہ مثلا علماء دیوبندن یار چیز دیگا کہ صفای صحابہ بعض چیوا کنن طرفدارن تو چی حسابتا یہ مردم کے استنت اسلام نام سرا غلط انکارم کنائی یہ مثلا شہری بلوچت شہید ہو یک جنیز آگے پہ ایک مثلا حقوق خاطر پہ ایک چیز خاطر مثلا کہ لوٹت ایک چیز ایک سوچ داشت کہ مثلا شہید کو فدائی دازا نا ایک چیز خاطر لیکن شما وقت شاہدت کہ یک ہمیں علماء دیوبند نیت کہ ایک جنیز آگے انسانیت تو فل خلاف ہے کہ ایک جنیزہ کے ہاتھ فدائی کو بچے کو مسئلہ چی آخر بلوچستان بچے اور لوٹ پاکستان چی الگ بھی اسلام کے است یک پاک دین ہے ایک پاک مذہب ہے کہ اسلام و بالاتر مذہب اچنیس الحمدللہ مشماموچ مسلمان ہے و مشماموچ مسلمان بوتن ایش نہیں کہ تدنیا مسلمان بے و نام مسلمانی ہو پنج وقت نماز بوانو بس دیگر کارمہ کن اسلام کے انسانیت تبارہ انسان اسلام کے ہمیشہ انسانیت تفارغ ہوگا یہ لگنا ہے کہ تا کل ظلم فرعونی و گشم موسیٰ ہو یعنی تو نبیچ کبھی نبیت اور نہ باگے تبی ودارک گپا گبیت مولی ہدایت الرحمن السلام کہ الحمدللہ نی ثابتا نی نظرتا آدگرہ منچی ونا بشین نظریہ نظانی نی جندے ثابتا بعض شر جوان انکار کرنا کہتے ہیں صحیح بچے کہ یک جائے یک رابر ہمیشہ ضروری کہ مثلا پا عوام خاطر گپ کند عوام دلے گپان کند لیکن اگر دیگه حساب دیگه ذریعہ تیال کنے یرگم بیت کہ مثلا پاکستان مردوں میں تو یک دو ماہ گپ کند تو اللہ دارک رو پاکستان سیڑا فیصلہ شوتی نے مگا کند مجھ عوام فیصلہ یک جا کند مثلا گوشید مثلا مشما فیصلہ کرتے ہیں مثلا گوادر دین پاکستانی اندستا دیگه جای جوڑا کنن دیگه حساب تا نونم گوادر تا موت گوادر مردم نام لیکن نامش لگی کہ موت مرد نشین مردم چاگے کہ یک مرد نشین علاقے اگر اینان بند بھی مثلا دیگه دا کار نہیں اگر مرز بستا بھی دیگه نان ای بستا ای کسا خرچہ کس سے داتا نکن زانے وقت اگر گوادر میں کاروبار بند بین ماہی مچھلی حساب ہے کہ اچھے کنند تو نونی ہم گوشند کہ بے ایک مچھلی سمندر اتنا ہے کہ یہ پاکستانی مشین حساب اچھے حساب ہے کرتا گنتے بالکل آئی روزی بندو کن صحیح اگر نون احتجاج انتا ہے انتم تو کس سے یہ الپانا کن صحیح منتا اگر مش میں
مثلا دور جاي نشتغل مش من روزي الله عشان تقص شيء سيدنا لكن اوان روزي جوادر مردمن شما سمندر حساب ہے ومش ما جو جندا ہے مش ما گندن چنگ رنگ سر رنگ نا یک رنگ مش ما سمندر کہ مش ما جندا یک رنگ میں سمندر وقت مش ما سمندر شدست ده دیگه مش ما زانه مش ما جندا کپا شدست ده دارم مش ما بلوچستان جندا چیز کرتا نکنه بچه که مش ما نونه وقت پشتی ون آتا و تغیر مش ما بولانا آبود قبضه کند سمندر آباد مش ما جندا یک رنگی مانی سورین رنگ مانی صحیح سورین رنگ سرم چی مش ما کرتا کنن مش ما وقت جندا رنگا مش ما نتوان حفاظت کنه مثلا گوادر بی نون گوادر خاطرات یا مولیدات الله چه نه این که مثلا زنه شما شهر کونه شهر علاقه بی مش ما آواز چیست کنن که مثلا گواد تمام نکرده بونه باز تو این جمعیت اموچ اکتا بوده کن تو یک رابر کشتان صحیح یک مولی ادایت الرحمن کشتاوان شما یه چیز ازانید که آوانی درد لگین مش ما لگین مش ما گوشتنه کنن که مولی ادایت الرحمن غلط بچه که یک قوامی ماشاءالله کلمند نوامی وانوک تعلیم یافته که نجنده سنگتن گوادرین تما همی شالتا ایژوکیشن تان یک جان بعض کلمند مردمان ماشاءالله یہ حسابنت آئین که مردم اگر سپورٹ کن مش ما مر بس سپورٹ کنن اگر چی حکومت دین اگر چی ایجنسی ہیں اگر ارج ثابت است اگر اسلامک کے ثابت ہیں مثلا اسلامیہ طریقے تر سپورٹ کنن پھر بھی مش مار سپورٹ کرنے گے بچے کہ گوادر مردم کیست ار سپورٹ کنن مش ما شاید دور نشتگن ود گوادر انٹرنیٹ قاتلن تو معلومه بھی چه حساب زنه والسلام دیگه شکریہ شما جی سنگت میں نتوار بات جی بانو طلب ویسے ایک بات یہ گپ پیچت ماں لگن اسپیکر صرف بلے ہمیں جماعت اسلامی اثر سرانا یہ تحریک جماعت اسلامی حضرت لین نقطہ کی مانی ہے اس کا مختلف مردم ماں ادھا گونا جماعت اسلامی ہے ہمیں واسطہ آئی پوستا مسجد پا رہے ہیں کہ جماعت اسلامی کارٹون گونا گو جماعت اسلامی کارٹون اگر گونا تو جماعت اسلامی ہمیں واسطہ گپ میں کارٹون واسطہ شنگی شما تو واسطہ خاموش ہوتے ہیں شما تو واسطہ چینا واسطہ تکلیف ہوتی ہے جماعت اسلامی کون واسطہ مرچیاں پوستا گونی اور دوری کون واسطہ تکلیف observation is بارے ما دیری کے سالے شتا 2013 14 اٹین بھی الیکشن ٹیم با رات کا ہلکا خواتین اسلامی ارکان ایک باقاعدہ پروسیجر یا وزید تو ٹیم یا بعد کی رکن بنائے جماعت اسلامیہ بن مقصد میں کہہ رہا تھا بات کرنے خدا لاؤ ہمارا دل کسنی یہ چیز ذرا اعتراض نہ کرنے کہ نعرہ تکبیر اللہ اکبر کا نا ہمارا تربیت پہو ہم سے بودتا ہے نعرہ پہو ہم مدد لوٹتا مجھے نعرے ہاں بدل تکنا کہ حق دا تحریکہ سپورٹ کر گئے لوگ کے نعرے یار کنا اللہ علاوہ دیگی اتوار کنا ان چو کم از کم ہوتا رہا ٹاؤن کی نام سے بدارے بعض نمتوار جی سنگت سبھی تو جی بیرم برستی لاک مندت جی بار تو راست ہوشے اے من ارمیاں با کے ساکت دورتے نے آو دا جماعت اسلامیہ نرو مسئلہ اشن کہ بلوچا کدی بھی مذہبی بندشی نہ جاتا بلوچے سرا اور چوشیں ہم پارٹیاں نکاں انسٹیٹیوشن تو کانے جستے
institutional tukana este استناكني أي دومي أقامة تحريكا تو بشاي كما نارا مطلب آن یک specific نارا ہے یک پارٹی نارا ہے تو کدی دیس کسن بی ایس و سنگتا نارا تکبیر اللہ اکبر نارا ہے ہمیں نارا کسن پاکستانی ناسوری فوج آیا تھا ہمیں نارا کسن جماعت اسلامی آیا تھا ہمیں نارا کسن کدی کدی میں پروگرام انتا لگی بلے آئی نارا کسن ترائی نارا ہنی بو بانس وشے یا محلبے یا کسی چندنے وشن ہو یا گدہری کے تو کا کہتے ہیں برا نیشنلسٹ قوتانی ہمان نیشنلسٹ نارا اگر یکی ہمیں نارا تکبیر کشے باقی درائیں نارا ہاں کسی گیشن آن درائیں نارا نیشنلسٹانیاں دومی کا پیشیں کہ مردین اما وقتا کسی مچار اکانی نیٹورک وکولے تئی گپے اما تو گوشگائے پدا تو ہوتی گپے منفیہ کسی وکا نگائے ایک آترہ کہ ادا ظاہری کرش سپلائی کنک بھی تنزانیہ چے باقی دنیا ہے باقی جاگاں بلے آو دا ہما کے ظالبولی کسی لوگا نشتا آئیہ رشمائی گپا پرچنا بشے جماعت اسلامیہ نیم باقاعدہ آئیہ عمراء آئیہ حج آئیہ دار آئیہ سسٹم برا کنک با بڑا ای چیز کے کنک با بلے بدقسمتی میں پارٹی نے ہمیں بتا ورنہ ہنی اسپیشلی من وطی ہم گوشان بلے کیا کرتی ہے تک بعد اٹھانے بعد ہم کوشش کرتا بات کدی نہ نشتگیں وطی مجھو جوہد دے آگئی وطی جوہد دے سکیں مات گوارانی گوما گوشا کا پلچو لاک چکو تا اشتا تی لوگانی تا آگے ہوتا گوڑا آئیے کیسے قابض ہیں بغیر چماتاں بغیر چگواراں بغیر خداتاں تحریک دے مانا رواں تے ہاں ہوتی جندہ کیسے کوشا کسانے کیسے دیما برتنا کہاں یا دنیا جامبی پارٹی بھی یا دنیا جامبی تحریکی بھی کہ تو 6 سال پد بے کہ گوار مات وطی اما سردگار رکھنے خاطرہ وطی نوگرہیں زندہ تو چوک وہ کس نے تھی لوگ واجہ ہے زندگیہ قربان دے گا تیار ماں تو 6 سال پد بے گوڑا یہ تحریکارا موبلائزیشن عملی نابتا یا کس نے چو آسمان نیما چھے وہی نازل ہوتا ہے کیا مطابقاں چو ہم نہیں منی گوار ہر نیما کس چیز بنتے ہیں وہ آودہ ضرور موبلائزیشن ایک عملی بھی لطکاں کے تئی پارٹی تہا بلکہ زالبولن نیما فوکس ہوتا اور من یہ ہم ضرور گوشن کے بلو کچھ نیشنلسٹ بتا ہم زالبولن آگئی ہے وہی ہے ہم کیسے بلائیں جو تے بندات کتا ایک آترہ کے زالبولانی کیسے خوارانی آودہ کیسے نارائن تا ہم گندے کان کدی نوشا نعرہ تکبیر اللہ اکبر ٹھیک ہے نا گوار کیسے بند بھی شی بھی گوادر پورٹ ٹھیک ہے نا اور جسٹس کیسے ماں لوٹے ماں تیاکان لوٹے جماعت اسلامیہ کدی بھی ستے گوما قتل و غارت کسی ہمارا ریاست ہے کہ جبری دنیا تا خدا بڑا جماعت اسلامیہ ایز اے بی ٹیم کو ریاست امراداری گونو
علماء سربدوان ke Jamaat İslamiye Estet İslamiye Estet بیٹیم بے تو وطنانی زندگی خاطرہ یہ تحریک رکھ کسی سابوتاش کرنے خاطرہ جماعت اسلامیہ رکھ سے آرک بولن دومی ایشن کے تحریک جماعت اسلامیہ مرچی کے کہتے گوشی من بزن کجان بنیت دائی گا پاکے جان مطلب یا کوچی جماعت اسلامیہ سراج الحقات کا کجان زگرانہ کہ آئیے گشتا کہ ای زگر خانہ مردم منی کسی جماعت اسلامیہ مردمہ مرچی گوادرے تہا زگر خانہ بغیر زگر خانہ ڈنتا بغیر مرچی بلکہ گوہ مراد ڈننا بغیر بڑا ای مردمان تجھے جماعت اسلام کے مردم سرپد بے آگا تو ای مردمانا جماعت اسلامیہ مردم کے سرپد بغیر منی بار منی کیانا تو سکے نادانے عملے کنگا او یا توشی کے تو گراؤنڈ ریالٹی سر چدو گیشتر منی بار طرف نگوشم او تلکی حقیقت ہمیشہ تو دانے او تلکی حقیقت نالما پتر بگم استبات منی بار بلوچ بات ہے بولا مو منتوار سمجھان تو ماں یا قبر کنک لوٹا نا بعد تیرے ماں کمر مصروف بیتگا مش دوستانا موقع دے گا بیتگا کہ میں زیادہ ٹیک نہ دینا میں ان لوگ کی اسپیکر بھی ہمارے میں گبرے نا کہ بچار ایک قبضہ گیر پاکستانی فورسز جب گوادر سراشانہ مرچ کو اودے جو درنا سرانا چپے نیما اور اودے چھے جو آپ کے دو تحریک لاتے سرو کشانہ جو استے گرفتار کو تھا جو اسلامی ہے کہ سی ٹی ڈی جیسا دیکھ بیتنا کوئٹیا نامعلوم مقام وغیرہ کلیئر نہیں تو جو یہ گرک بیتنا سے مولانا ہدایت الرحمان گرک نبی تیڑے ہونا اگر ہمیش کو گیا یہ رہا ادھر عوام بچہ ہی تھا بھلے یہ جو گرک بیتے گئے نا شاید مجھے کسی بھی جماعت اسلامی میں تعلق نہ داری سراج الحق جماعت اسلامی کے سرو اسلام آباد ہے تو کاما ہمدردی جتائیں گیا کہ منی کارکن پولیس کا گرتے کہ کجام کارکن گرتے کہ گوادر عوام ہوتی کارکن نہیں اسے گنتی ہے چھے لاتے زال بولا کہ جو میری نسل در نسل جو پیدا کا یعنی کماش وغیرہ جو نماتے انہوں نے تعلق داشتا ہے خدا انہا لوگے تو ہمیں تربیت دیکھ بیتا لاتے ہمیں تعلق دارا اور لاتے انچے ہمیں لوگانی چوک اور انچے چوک بھی ہستے تو اختلاف بھی دارا باقاعدہ کانفرنس پارٹیاں تو کا بھی ہستا تو یعنی ادھا یہ رکھا ہے آپ کے داتا ہے سراج الحق کرا کہ اسی اگر کہ گنگیچر گوادرے دوستی میں دھرنے جب با کسی گپے کا جماعت اسلامی نامہ گری تو بس یار برا ملک گی نا انی ہمیں اطلاع ہے گئی کہ مولانا ہے جو پارٹی ہے کالدم قرار دے بھی اطلاع ہمیں بھی پتا گئی اب دو تحریک ہے پتا ایسا رہے بہتام جنک بھی کہ قوم پرستانہ جو ہستے یہ برائیں وعدہ ماں وہ اتو روچے جماعت اسلامی چھے اٹھ کر وطی بلوچ مالو کے حمایت کرن گئی وادر عوام میں حمایت کرن گئی ٹویٹر اسپیس بھی سوشل میڈیا بھی عملی طور پر سوالے چھے میں انہاں مچو بھی گئی کٹ گئی پہلے میں جماعت اسلامی فیور نہ کرنی وطی عوام میں فیور ہوا کہ نہیں مطلب آرگے سے نہیں کہ وطی وادر معلوم بھی حال کو تھا بلوچ معلوم بیار کو تھا فیور نہیں نا تو خیر میں انہوں نے دیکھی اسپیکر ہستا سے بلوچ اسپیکر نہیں رہی کہ معلوم تو چیزیں کچھ نہیں تو بلوچ بڑی مختصر پدمانی انبار ہے میں نے زینات میں بھی ہاتھ کو شوت اس پہ سے جاری مجھے میک دینے کے لیے ٹاپک گوادر درنا یا پاکستانیت کا نیا لیٹسٹ حربہ
ग्वादर की मैं बात नहीं कर रहा हूँ, मैं औलाद हूँ जिसका नाम है बलूचिस्तान। मैंने फल खाए हैं और मेरा शनाख्त है बलूच। इसमें मेरे हिंदू भी है, इसमें मेरे क्रिश्चियन भी है, इसमें मेरे 2-3 ज़बान बोलने वाले हैं जिसकी माँ है बलूचिस्तान। अगर मैं आज भी मैं कहूँ कि जी नहीं बलूचिस्तान का मौका मिला है, मादर बलूचिस्तान की सरजमीन उसके मुताबिक मिला है, मुझे शनाख्त उसने दी है, मेरे माँ। अगर मेरे माँ की चादर कोई उठाने की कोशिश कर रहे हैं, सबसे पहले मेरे ईमान ये है कि मैं उससे तरफ हाथ बढ़ा रहे हैं या उनकी किसी फर्जंद या उसके किसी बेटी या बेटे की तजलील कर रहे हैं। हम लोगों ने ये मादर बलूचिस्तान को ऐसे मुफ्त में किसी ने तश्त में तैयार नहीं दी है। हम इसके लिए हमारे आबा व अजदाद ने भी कुर्बानियाँ दी है, हम लोगों ने दिए, हम लोग दे रहे, आगे भी देते रहेंगे। अफसोस की बात है, आज भी मैं बलोच होते हुए भी मैं यही कहूँ कि जिताना अच्छा है पार्टी, उस अच्छे पार्टी के किरदार दुनिया के सामने आया है। फिर भी मैं यही कहूँ कि मैं इस पार्टी से यही बंदे, यही काबिज इस्लाम के नाम पे, वो नौरोज खान को कौन से कुरान था उस पे पहाड़ों से उतार के, वो अल्लाह की कलाम नहीं थे, उससे इनकारी है। वहां जमात इस्लामी क्या कहना चाहती है? अगर कोई आज भी काबिज के साथ बैठ के यही कहे कि मैं बलूचिस्तान की या बलूच कौम की गैर हूँ, मेरे नियत में फतूर है, मैं नहीं मानता हूँ। क्योंकि इनके पार्टियों ने, उनके मुल्क ने, उनके जालिमों ने हमें इतने टॉर्चर की कि हमारे आने वाले नस्ल अभी से तैयार है, उनको मानने के लिए तैयार ही नहीं है। ये उनके अपने लालच है कि हमें बलूचिस्तान में जगह मिले। बलूचिस्तान में बलूच कौम के अलावा दूसरों के लिए जगह नाकाफी है, क्योंकि आमा उनके इखलाक, उनके जितने भी हमारे ऊपर जुल्म किए हैं वो शवायद नहीं मिट सकते हैं, वो दाग हैं। उस दाग को मिटाने के लिए माँ सिवाय कब्ज़गिरी को ख़त्म करने की और कोई इलाज नहीं है। तो मैं यही कहता हूँ, बहुत सारे हैं, मगर जो पाकिस्तान के पलड़े में जाते हैं उनको हम लोगों ने रिजेक्ट किए हैं, हम लोग रिजेक्ट करते रहेंगे तादम मर्ग, हम इसे कबूल नहीं करेंगे। जमात इस्लाम के बजाय क्यों दूसरे पार्टी में ज्वाइन नहीं करते? यही समझते हैं कि ये सारे उठे हुए हैं बलूचिस्तान। कोई बात करना चाहते हैं, मैं बंद कर दूं? जी से पहले बलूच सरजमीन मादर वतन Як Більшовицького мачок не
مشترک. संगत कमोय च्या स्पेशली लाते आदाब में ना आदाब में बाहेर संगत आहे ना सरपत विवाह एक संगत के गप्पा है तो कसे बिचा अपन मकाम जी मां सरबत बीतना बने गपेशनी के मागो या तो पिकानो कजू लमदा बीता तो या के ना तो मरी ब्रास तो दा टोक बेगा तो मैं उसका काबिल एहतराम में बलूच में एक संगत के गप्पा है बड़े पड़त अमिचे के तो ये गप्पा बलूच जी मैं गपेशनी के पाकिस्तान ये हर चीज जीवन में मना इजाजत दे मन गप के कने अगर इजाजत न दे मन बंद कने मत मन बोल करे नहीं जी आसिफ मैं गपियत मांगो ये कने बस खैर विचार संगत होती गप्पा ऐड बेका आसिफ पे गप्पा कंप्लीट भी का वेल तो दिला बिदार आनी थी गप्पा खत्म कर तो बता गप्पी का मिनट वार दे संगत आसिफ बोल आसिफ बोलो तो दिया बरा बेका सारे म्यूट को बना दे बख्शे. तो मैं यही कहना चाहता हूँ कि जो भी हमारे माँ के मादरे वतन बलूचिस्तान के औलाद है उनके अपने ही निशानियाँ हैं, उनके अपने ही पार्टियाँ हैं. अगर आज मैं यही कहूँ कि मैं अपने मादर के लिए, अपने बलूचिस्तान के लिए, बलूच कौम के लिए कुछ नहीं करता हूँ तो मैं अपने नाम के साथ बलूच को मिटा दूँ अपने हाथ से. सही है. कहने का मकसद ये है सबसे पहले मादरे बलूचिस्तान, बलूच कौम, बलूचिस्तान की कब्ज़ागिरियत को ख़त्म करना हमारा ईमान होना चाहिए. आगे सबके साथ उठना बैठना हमारे हजारों सालों से रिवायत हैं. आज भी हमारी यही रिवायत है. हम लोग बर्दाश्त भी करते हैं, हम लोग एक दूसरे को सुनते हैं, हम लोग एक दूसरे को मेहर देते हैं, हम अपने हमसायों के भी ख्याल रखते हैं. एक कौम की हैसियत से, मुल्क की हैसियत से हजारों साल जिए हैं और आगे भी जी सकते हैं. इन्हीं बातों के साथ मैं बलूचिस्तान जिंदाबाद कह के अपना बात ख़त्म करता हूँ. मैं इधर ही हूँ, अगर कोई पूछना चाहे सवाल नहीं बैठा हूँ. जी मिन्नतवार जी में संगत है हमें अंदर मौजूद है नहीं जबरिया यशोर देखिए मैं उन्हें स्पीकर बड़ा वारी संगत ताहिर बोलो काका कितना के कम जाने ताहिर नेट इशू में निकला फ्रीडम कंट्रोल का स्पेस है देवगर जी ताहिर नहीं ये बिना में माइटी आओ संगत तो गप जी संगत तो 10 किसको होती तो गप का सलाम अलैकुम सलाम अलैकुम जो वक्त पास में वक्त सलाम का जी गप्पू खदा ग्वादर इसराओ हमा कोनी गप्पा स्नोकिंग गप इसमें से मस ती उनके रियासत व हमें टूटी थी कि वादरे मर्दों हमारा ख़त्म पे कन बड़ा ऑटोमेटिक मर्दों की हम ज़मीन होती हम जागे कदा हमें कब्ज़ा गिरना बढ़िया दंत बहादन और आनशी ज़मीन भी दखल कन इस तरह में एक तीर से दो शिकार भी
دنیا تا بدنام ہم نبی تھے اور ہما جاگہ کیا ٹوٹگیاں جاگہ خالی کنک ہم بنتے بلے ای تحریک کے ہما بلوچ امن نامے سے شروع کرتے شام او دا پدا ہما کومپرس گارن اصل مسئلہ ہمیشہ کومپرس پرچہ گارن ہما کہ او دا ملیزی وڑے مردم ای پرچہ گارن ای پرچہ او دا ہما کی معلوم کے حد دانیت عمل ہنو دا نشتہ کویٹیا حکومت باہر انت بلے آو دا پارلیمنٹ تا بھی نرو ہمیں گپا نجن اور اشانی باری کار ہم نکا گوڑا ملائے کے اردن دستا زرتگا گوڑا ملا ہما مردمی و بلوچی اسی بلے ہاں ہما کے پارٹی تائیں مسئلہ کو ہما مردم عرب ہما پارٹی ہیں کہ ہما قاتلی پارٹی ہے اور بدنام زمانہ پارٹی ہے ہمیشہ کی مردم ہمیں وڑی مردم کے کمی ای باری ترسی یا بچوں آئی ہما طرفا گپ بھی جنا اور باندھ ہر دیں یک ایک چانس دیکھ بھی باندھ ای پارلیمنٹ تا بھی کہتے ہیں پدا ہما وقتی ہما پاکستان و پاکستانیت پدا گپا جن گوڑا شاہی و پیسر ہم ای وڑی بازی پارٹی ہستا گوڑا چی برا اختر مینگل چی برا کرتا اختر مینگل کو میں اختلاف ہمیں یو ہستے کہ ہمیں آزادی گپا نجن پاکستانی ہمارا جوڑ کنک گوڑا ای پند ای کے شہادت ای ہون کہ ہما داتا گن اما یا نالی یہ واسطہ داتا گن یا گٹر یہ واسطہ داتا گن یا کما مرلت یہ واسطہ داتا گن ای منی خالی ایک کسی ہما لکھی کتی جانے قربانی یا بدن آپ یک مرات یا یک نالی یا یک نوکری یا ایشان نہ پڑتا آئینی مولا مراد ہمیں آزاد وطن کا ہمیشہ کی آمدی نگرہیں جان ناتر کریں وہ آئینی پت آئینی ہما گیسو جاگا و معلوم کو ماں سپیس چون بزگ ہوتگن تو چون بزگن ای بھی ہمارا چارک لوٹن تھے باندھ پڑا یہ بڑے دگا مردوں ہم ہستے شفیق کے بڑے مردوں اما عربی بلوچ کشاں آبی بلوچی بلے آئی کردہ مردوں پچاری آئی کردہ آیا چو بلوچیت تے بڑھائیں نا ما گوشت نا کنا کیا بلوچی یا آئی کردہ ما بلوچی کردی مردوں تی نامے پشتا ہر دن بلوچ لکھی یا ادھر بلوچ گوشی بڑا ساری بلوچ کوہ گلوٹی تھے آئی کہ ہمیں چرے کی بستہ و پاکستانیت تے بڑا آئی چرے کار در کنا گلوٹی ساریا نم پتہ کومیدی میں آئے گلوٹی چونکہ ہمیں دیگا باز پیرو کماشیں ہمیں راشون بوتگن آیا ہوتی ہما کردے سرا ہوتی ہما عمل سرا وطرہ ثابت کرتا گوڑا مولانا ہدایت الرحمن ابھی ہما وطرہ ثابت کنک ڈیوٹی تنساکیا اذا ہما غلام محمدی بڑے مردوں عربی ہما آئیے سائیے مردوں گشتا یہ ہما ہنچیں گپن کے یہ ملا ہما تاریخ تھے گپن بلے مرچی اردے غلام محمدی کردہ بچارے گوڑا مردوں سرپدبی کے واقعی کے آئی وطرہ ثابت کرتو پیش داشت زی سنگت انگ ابجد کے لاتے مردوں ہمیں وڑے کم پرس بودگند کیا اس طرح مر کے سر نہ مرتگن بلے راستیں کیا ہما پتی ہما طبعی مرتگند بلے آیا وطرہ ثابت کرتا ایگا پمبرا منگی گوڑا نوکے باندار دیکھ کی اتر دیگئی کی اتر لیڈری گوشیت آرساگی اتر ثابت کرنا گلوٹی تھے اور آدھگا کی کم پرس پارٹی ہم بائدیں اردیں دیگا چیزیں پرتگن مظاہرے پرتگن کم از کم بیائیں دیگا بجنا
ودي قباو بجنك كبي أمي موقفيش اور أنو تشكدي رسارية دا ما PNP منغلي سينيور اكزيكتيف كميتي ممبر بي نشتغل بلے بدقسمتی آئی ہمت نہ کرتو برسانیت ودی اما کم از کم پارٹی موقفر کم از کم بگشتی نیزه بلوچی بگشتی ما وایده اما کشیش گپ جنگائیں یا ودی اما براسانی ودی اما دوستانی اما گپان دلے اما گپان و دلے واہگا گوش دارگائیں ما ایدہ بلائیں دیگا اما چیش زہمی مردم ایدہ جنگائیں ہم گپے گوش دارگائیں یا گپی جنگائیں باید گوڑا مردم وتی گپا بجن اور دیگری گپا گوش بیداری بود کند کے مردم یکی گندومی اما موقفا چیشنتے اتفاق مداری بلے گپی و گوش داشتو کان یا گپی جات وکان بلوچستان جیڑا بازنت بلے اما چیشنتے بس اما سرپت گوگی لوٹی تے کہ کجام مردم سرپتیں کجام مردم عملتا ہیں اور کجام مردم اما گونت بلے کارائیں دیگری گوڑا ای گوڑے مردم نکلا گوڑا تما دو تل دو پوستی ما بھی نو دیگا ہمیں کماشو بھی نشتگا ہمیں گواری بھی باز جوان گپ جاتا گا پانو جے کب بھی ہستن دیگا ہمیں کہ سرو کنت بائدی ہما بھی آئیں گپ جنا میں جندے بھی ہمیں ہمیچنے کے دل واحد کہ بائدی ہمیں ہما بی این ایم و آزادی پسند تنظیم پہ باما کہ بی این ایم ورڈ بی آتی فری بلوچستان موومنٹ والا پہ بام بائدی ای ہمارا سرپدی دے گو ہمائی نکاری میں کاروائی کئی بچن نہیں کہ بھی مردوں یا کامی مردوں ہی کا بلکہ سرپد نہیں کا بلد نہیں بلد کنگی کار او سرپد کنگی کار رحشون آنی کہ سرپدی مردم مردی منی وڑی مردم یہ دبے ہر رو گپ بجن تو ایدہ مردمان ٹیم باز آیت پن گوڑا ای وڑ مردم سرپدی داتنا کن یک سمی وڑی مردمی و جیبالوچ وڑی مردمی جیبالوچ والا او آصف جانی وڑی مردمی باید ہر وقت ہمیں درمیان موجود بھی کہ ہمارا سرپد پہ کن تو بود کن کہ مردم چیزیں سرپد نہیں گوڑا شاید مردم گیشتر سکت کنتے او سرپد گوگے کوشش کنتے اللہ کی منت وار جی بعض من دوارا جی سنگت تائید والو سنگت تائید والو اس پر گپ السلام علیکم ما ہمارے میں مشہور کہ وہاں کہوں کہ شوق کنا ما پلی کو لندت آرا کہوں کہ منگو ایک تو گپ بھی انشاء سرپدی دیں گروٹھا خیر آچے ما ہمارا محل نہ ملے تو ما ہمیں گپ جنگ لوٹھا ہوں کہ اسلامی ملک شما نام اگر گئے پاکستان اسلامی ملک ما مشک لوٹھا ہوں یہ اسلام دشمنی یہ اسلامی ملک نہیں اور یہ ہما برطانیہ ہما فوجین ہمدانگتا قابضن پاکستان عوام ربی یہ اسلامی ملک ہے یہ اسلامی ملک نہیں یہ فوجی کی مروشی ما ایک دیس کے اور خیبر پختونخوا تھا یک فوجی جنگ دا بلوچی فزدار ہے مرد یہ لکھتا گا شہیدیش کلام پیش ہمیں سوچا کہ کنیشی ماس بس یہ شہیدی یا یہ جہنمی یہ خاطرہ کی شتاودا اشرا جتا گا کہے جتا اشرا ہما منطقہ علاقے مردم کشتا گا اشرا جتا گا یہ شہید نہیں عام مردمانی گپ چی ملک و وطن علاقہ جے ہما وانی اور شیعہ یہ شتاودا جنگ دا یہ ہما فوج یہ قبضہ مضبوط کرنے خاطر شتا مرتا اور یہ شہید ہش نبی میں بلوچ ہمیں چیز اثر یہ چیز ہمیں ذہنہ بھی یہ پاکستان ہے فوج ہے ہما قبضہ رہا دار یہ خاطرہ
کہ ہر کسی کی فوج دارو میری شہید نہیں ایک اپنا نوٹ پہ کرنے یہ بالکل وشان یہ شہید نہیں اور پاکستان اسی اسلامی ملک اسی تحیچی اسلامی ملک نہیں بلوچ وط مسلمان بلوچ پوئی مردم اور یہ پنجابیہ پوگ بیان یہ صرف ہم فوج قبضہ گیرے اور یہ ملک ہمیں فوج حوالے حکومت ہمیں شکاری حکومت ہمیں بار بڑا آزادی ہے مقصد چیئن آزادی مانا چیئن یہ چھونی آزادی ہے یہ ووٹ سلیکشن بین یہ ووٹ برائے نام بین حق کی کسی زوری ایسے جو تک گزار مدد نہیں چیارہ نزوری پونیا دا غلامی نیست یہ پرچے پاکستان بلوچ نمن ہما غیرت مند بلوچ یہ خاطر نمن یک چیزی اسلام نام آردے گا اور آپرشا اسلامی نے مظلوم کشک بیان روان مظلوم حق پرگ بھی ہما پولیس دوزیں ہما فوجی دوزیں ہما سیاستدان دوزیں ہما دوستی چیز دوزیں ما بلوچ یک چیزی ابشاران ما یک قومیوں یک سرزمینی یک تاریخ داروں ما چیزاں بلّاں ما قوم نہیں ما بلوچ نہیں مارا سرزمین نہیں تاریخ نہیں بلے ما وقت بوشن کی یک آزاد ملکی اشتو کا منشتگاں اور یک انسانی کی مسلمانی آئی غیرت شون برداشتن ای ورن بہیاں ملک تابندی ای ورن بہیاں حکومت ای ورن بہیاں نظامات شون برداشت کرن کی دا نزال بول محفوظ ہیں نا ادا کسی شہری دعوتی گسا یلا خود کنش اور شد کن گسا چی در کے رو واپس یا کے گسا لٹ تگا گوڑا ہما کی قومی مبی ہما میرے ریاست بار بھی ہمارا غیرت بھی ہما آجوی کا بچا وقت کہ ماں بلوچ ہے میں تاریخ لگے میں شناخت لگے میں پجار لگے میں سرگار لگے ماں چھ حسابات چھ وقتی تاریخ مسک چون کنا کہ ماں روام پنجابی دنبا پنجابی فوجی قبض ماں طول دیوں کہ ماں مسلمانوں نا بابا یہ ہچی مسلمانی ملک نہیں یہ بس ہمیں پاکستانی فوج ملک ہیں یہ ملک نہ ہمیں عوامی ملک ہیں عوام را عقل نہیں عوام بسنجو بیوقوف میں نشتا اگر بلوچ جنگ کرنا گائیں بلوچ یک فخر اندر جنگ کرنا گائیں بلوچ اگر آزادی لوٹ گائیں بلوچ ہوتی ہمارا یک تاریخ داری آزادی لوٹ گائیں تو یہ بغیر کے ملک یہ بغیر کے ملک چون بلوچ نشتا قیمات ہونا چاہیے یکی اخروچی بشاگات کی بی ایل اے پلانے ایجنٹن تو اسرائیل پلانے کارخانہ گائیں ماہوشتوں کی نا پنجابی فوج کئی ایجنٹن ہو رہا بی ایل اے ایجنٹ بلوچ ایجنٹ تی پنجابی فوج مخلوق خوشگان برغان تی پنجاب ایجنٹ دیگر ملکانی دری ملکانی ایجنٹ بی ایل اے سر الزام لینے کیا پلانے ایجنٹ بلوچ ایجنٹ بس ہنچونیں دا چوک کرنا مشن کہ بس بی ایل چوشن تو آورن تو آنی فوج ناور تو گرے آنی اچھو توشان مرچ لگی بلے میں فوج نام شما الزام جنے فلانی ایجنٹ بابا بلوچ ایجنٹ میرا کام تو بلوچ ہے میرا کام پسر رگا آگا شما فوج یا دا قبضہ ہوتی مضبوط کرنا گئے آگوڑے چین شر آج جہنمی ہما ہے شما مسلمان ہے شما ایمان ہے شما زانے کو ہوئی تو اصل جہنمی شما ہما ہے نا نو بلوچ ہنشی ہمیں اپنی لیں یہ فوجہ چی دور بین ہمیں ریاست چی دور بین یہ ریاست بلوچ دشمن ہے یہ ریاست اسلام دشمن ہے اس مسلمان یہ قومی نہیں یہ کسی مفتی بے منی کو چوکا اس
مسلمان قوم نہیں مسلمان یہ امت ہے اسلام ہندوستان پروش برطانیہ کہ اسلام کمزور آ لوٹت کی ما یک مسلمانانا ہندوانا مضبوط فکنی ہندو مسلمان ماویا تو ایک ہندو یا ملک یا ڈکنا ہے تو وہ ہندو ہے تی پہچان ہندو ہیں تی سردگار ہیں تی مذہب ہیں آزاد کی طرح اسلام ہمیشہ کا تبلیغ کرتا ہمیں ہندوستان ہے ہمیں پنجابی ہندو کرسچن ہمیں بڑی بتگن تبلیغ بھی تھا مسلمان بھی تھا نا دین پاکستان ہمیں ہندوستان مروشی بنگلہ شارہ کو آمدی کو نظر شر بھی تھا یہ مقصود آلوچی پاکستان یہ کمزوری ملوچی بلوچا الزام جنا گئے ہندوستان سے یہ غلط ہے اگر ہندوستان سے پورٹ بلوچا ملوچی باڑ سرا پنجابی جنگ کو دلت آچاری کہ یہ پنجابی یہ ہما بھی ہیں قومیں اشرا یہ منی گونا بھی دہلی اسمبلی دانندہ یہ ہمارا ذلیل کنا اسی سے بہتر ہے ہمودا ہے ذلیل بھلے ہندوستانی ایک مذہبی ملک ہے عام وطی مفادچاری بلوچ ہے ہم مفادچاری خطہ مفادچاری ہوا یہ انچی شومی بیخار قومی باید ما یہ بلوچ ہے بھی جانا چاہے پنجابی چوٹی نہیں اشارہ یک الگ ملکی بھی آچاری اگر بھی منی وصدر سری بھی اشارہ ممکن بھی پنجاب آئی منی وصدر سری بھی وقت پس تگنو بس یہ ہما امریکی ہما برطانیہ ہماری مفاد خاطر اشارہ فنڈنگ کرنا نئے نئے پرشی پرشگائی دیر ختم نیشی چینے اور بس ہمیں بنگلہ دیشی ہے پجو ہمیں لیاقت علی خانہ کہے پشت ہمیں ایجوب خانہ پشتا ہمیں حسین سوروردیہ لبنانا بیروتا اسی لاش درد چیا چی تی ہوٹل یا چیش رکھے پشتا ہمیں جنرل ایجوب خانہ پشتا رب ہمیشی کہ یہ پاکستانی قوم عربی کو کنن ہمیں فوجی ہوتی قبضہ کی گیا رہا طول دے گئے باقی میں بلوچ کو بھی ہیں کہ ریاست شدور بیان فوج مرون مروشی بلوچ ہر خوش گردن ہر گلی گردن کی بیائی فوج برتی ہوئے چھے پا برتی ہوئے میرگا پا برتی ہوئے پنجاب یہ ہما فوج ہے قبضہ ہے مضبوط کرنے خاطر ہے اچھا ہو برر میں ٹھوک آخری ہمیشہ بلوچ کو بھی اسلامی دشمنی ریاست ادھر تو نہ ترہ حق کی رسی نہ ترہ انصاف بھی ملی نہ ترہ آپ بھی شرعی ملی نہ ترہ ادھر گروہ بجلی ملی اچھی ادھر بلوچہ نہ ملی بلوچہ وسائل لوٹ رہا ہے ہمیں پنجابی سیاستدان بلوچستان ہے ہمارا کور کمانڈر اختیار دیں تو ادھر یک حکومت سلیکٹ چکا تو بھی فوج پنجابی سیاستدان پنجابی تاکہ شنی وسائل ہم لوٹ رہا بھی براؤں وہ تھی پنجاب ابھی بنائے نا پنجاب پر چی شروع کیتا بلے بلوچستان ہما پنجاب بلوچستان ہے لاغو بیارتے نا مروشی بلوچستان گلو گزار کی طرح بلے چی آم زانا کہ بلوچ قومی شرف پنجار یا شناخت یا یہ گوما ننندی پنجابی شما شرط زانا کی بلوچ یک غیر بنامی قومی گوما لازم روچی نہ روچی میڑیت آوتی حق کا وقتی وسائلانا لازم ہی آپ وہ بیتر ہاں بلے میں انچی بلوچان بیلکارے بلوچان شان کار باکنکن پکے بڑھائیں بس ہما دلال کیا کنن پنجابی ہے یہ ہمیں بے آئیں بلوچان مجھا بلوچ غیرت مندی آزان کی بنی ماسدار روگن کوہا دار کاری بلے ہمیں ای کار غیرت نبی 5000 وتی براسی رکھو شرائنی یا ہمیں غیرت نبی کی بنی ماس شتا کوہا دار کرتا تا پنجابی ہمودا زاگ ممی جیلی ہم غصت اندر انشتگن ہمودا آنی درستی چیز گیسے سرابر بلایا بلوچ وعدے غیرت بکن چکر روچ غیرت بکن پنجابی طرح بہت پیش دارا گئے تو غیرت مندی قومی غیرت بکن ترہ مائی کا سالہ غلام کرتا ترہ ایک سالہ ما داشتا ہما لالا رشیدی چوکی ماشکو تو مشی ماشتا آرمی چیفا ملتا باجوہ باشتا کہ بھی منی زہاگی اگر شی بیتے کسی طاقت اس منی زہاگا گوا کمبر مارا شاری
او اگر شي من عبارانه دي دينو من بي سره مشاري جو کی هي لعنت تو يعني وزیران دي مجد کی شمارا شي غیر هست يعني كذا في بچا ياري شما را گوش کن شما بری سر مشار به شما غیر هست منی زاغ بار یا گواب بکن کسی به یا شما شتگی نشتگی مودا مرد گونا چوکای که بچا یاد ده آگوشی بانا خبر نی اره اگوا کار همه برتگا همه